እሺ قريتها خرج قاميت خبها لسنها بستغال المدن أغلل كبولة مجمرة سلامتا نقول لخنا حوات نقول لخنا حات دك أنستيو أديتات حوات كم أون دك تبعتيو أبوتات حواتن نزم عالت ذي كبريبكم ممساخم كبري كجلس لكم مسكانة وكجلس لكم بشم محبر دك أنستيو سم إرتراوان سمين أمريكا كبرن مسكانة كجلس لكم فتو እዚ መዓልቲ እዚ ከም መቐፀልታ ናይቲ ብዓለም ለኸ ዝካየድ ጎስጓስን ካምፔይን ኣንጻር ዓመፅ ደቂ ኣንስትዮ ሎሚ ዓመት ከዓ ብፍልይ ዝበለ ኣብ ዲጂታላዊ ስፔስ ዝግበር ዓመፅ ደቂ ኣንስትዮ ዝብል ቴማ እዩ ዝጉስጉስን ዝቃለስን ዘሎ እዚ ከዓ ኣካል ናይቲ ኣብ መላእ ዓለም ብዩኤን ዊመን ወይ ከዓ ብናይ ደቂ ኣንስትዮ ክፋል ናይ ዩኤን ዝካየድ ዘሎ ካምፔይን እዩ ነዚ ኢና ከኣሎ ማዓንቲ ከም ኤርትራውያን መጠን ነቲ ኣብ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዝወርድ ዓመፅ ንሕና እውን ብኣካል ከም ኣካል ናቱ ኮይንና ክንቃለስ ብእዋንና ብዝተወሰደ ተበግሶ ተኣኪብና ዘለና ማለት እዩ ስለዚ ኩልኹም ኣብዚኣ ኩልኻትክን ኣብዚ ተረኺብክን ዘለኹም ኩልኹም ኣብዚ ተረኺብኩም ዘለኹም ክብሪ ይግባኣኩም እዩ ንደቅኹምን ንሕዋትኩምን ነንስትኹምን ምቅላስ ከኣኒ ንሂወትኩም እውን ዓብ ተራ ዓብይ ሓገዝ ከም ዘሎ በዚ ኣጋጣሚ የመስግነኩም ኣብኡ ከለኹ ከዓ ይኸዘኻኽረኩም ደሊ ማለት እዩ እዚ ቅድሚ ምግባርና ቅድሚ ምጅማርና ኩሉ እቲ መደብ ከም ኤርትራውያን መጠን ብዛዕባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ስለንዛረብ ዘለና ንኩሎም ቶም ንዓና ካብቲ ዝነበረ ሕማቕ ኩነታት ካብ መግዛእትን ገለን ከውፅኡ ዝተሰውኡን ዝተሰዋኣን ንዕኦም ብምዝካር ክንጅምሮ ኢና ድሓር እሱ ምስ ገበርና ናብ ኣደ ወንበር ክሕልፈኩም እዩ ማለት እዩ ደጊመ የቐኒልና ንሓንቲ ደቂቕ ናይ ሕልና ናይ ዝክረ ሰማዕታት ክትገብሩ ብዛ ኣጋጣሚ ፅዋዓኩም فيفن حفتي كمان لخي مرحبا أدوم برنا تسقى عمل لهم كل وقتكم قاعدة حنمسحهم أهلا وسهلا ومرحبا بكم أسعد الله أوقاتكم بكل خير أينما كنتم اسمي كوثر عبد الرحمن الأخت فيفن ستساعدني في تقديم هذا البرنامج وهو نحتفل اليوم بالعنف اليوم يعد العنف ضد النساء والفتيات واحدا من أوسع انتهاكات حقوق الإنسان انتشارا واستحفالا في العالم وتشير التقديرات العالمية إلى أن ما يقارب امرأة واحدة من كل 3 نساء تعرضنا على العنف مرة واحدة على الأقل في حياتها العنف الجسدي أو الجنسي من شريك حميم أو العنف الجنسي من غير الشريك أو لكلاهما وتفاقم هذا الوباء في سياقات مختلفة لكن حملة هذا العالم الخاصة باليوم الدولي للقضاء على العنف ضد المرأة تركز على سياق بعينه الفضاء الرقمي أو الإلكتروني نحن كأعضاء جمعية المرأة الإريترية في شمال أمريكا نرحب بكم جميعا واليوم سيكون لنا لقاء خاص عن هذه الحملة التي سنتكلم عنها فيما بعد أود أن أبدأ هذا البرنامج بأننا نذكر إخواننا الذين ضحوا من أجل هذا البلد ولهذا نقف صمت دقيقة صمت لحداء على الذين ضحوا بحياتهم من أجل هذا الوطن الحبيب إريتريا فلنبدأ هذا moment of silence تفضلوا بسلام عرفوا تفضلي أخت فيفن introduce قبلنا حفتنا تسقى والد مريم اوكي ثانك يو يغني لنا كوثر حفتي داس بلني مساخ خوينا ناز مدام فمرحو بتعملي داس بل ثانك يو سلا زقبركيو ترجم
قول كارداني كم تزد الله يكونن يعني لنا بس عقات أمي نحفتنا وزارة ጸጋ ወልደ ማርያም ኣዶ ወንበር ናይ እዋና መድረኽ ክህብ ዓይና ናይ መቕፈቲ መደረኽ ተስማዓልና ወይዘሮ ጸጋ ንቕሚት يعني لو معلتي كل قدياتكم أو نزيفكم نايكل تشحن إسران حموشتن عمد قبل على دك أنسيو نمو غاز قبر وفري نمستاف أبزب مركبكم بسمين بسم إيرتراوي محبر دك أنسيو سمين أمريكا وانا بسفي حدما بسم إيرتراوي والنستيتي لباو سلامتين عزوز مسقانين كقلبلكم أفقدوا لي كم تفلتوا قبل على دك أنسيوز فتسم عمد نموغاد أبنوسو كف عمد كف حدار إسران حموشتن جميرو كسب تحساس عسرته أما العالم بتساتفو ناي كل منقستاتن سيبيكاو محوراتن زي منقستاوت كالاتن ناي من راح وفر زكايدو اللوجيزي محورنا دما تساتافيت نايز وفر بمخان كابتن عسر شدشتا ناي وفر معالتات حانت معالتي أب كل خنعات عالم فحيدو زولو هزبنا بحوار زوزتيلو معالتي تدالو أبرأسيو أب نفس وكف ناي وفرا معلتي أستمروتات بيوتيوب تزرقه نايزل ناي عمد بقوانا استدالوه وفري فوليزو قبرو اتخاب حدار إسران حموشتن جميرو كزرقه حزق أني أستمروتات بتاساتا في النت ناي دك أنستيون دك تبعتيون مخاني إذا دمان نفتحق نقالس كلنا كلاتنا صوتاو في اللي كير أنا صار عمد دوك نبل كم زلنا زمسكرين مو بزقات أمزي نخلهم أبز وفرز تساتفكم من زي تساتف كنن بسم وانا مسكانا يقرب أبنوبسو كف عمد ودب حرات منقستات فلي ناي تعمد شرحو ويتيما كمون ناي وفري فلي حبري وسن هقرات نهزبهم كحبرون كالعالون يتحساسن أبكر تشحن شمونتن ودب حورات هاجرات حبري أرانشي كم وقعوا خبري خون وسينو بقينا هأخذنا أرانشي تخدينا زلنا كون دحارنا أرانشي حبري أما العالم صوتاو سرزلو على عمت نموقات نايز قبر من قصاص نحدنت ملكت كوينو يقصلالو نارانشي حبري تترجم تاين دحريرنا symbol of the future and hope تسفى أو نتاوي الرأي ناي مزاي زحبر حبري بقوم يوم كأرانشي حبر مريضو ناي زعمت ناي زياء ناي كرتشحن إسران حموشتن وفرتي معها حدنت ما أنتي متفقة بالكلن لك أنستيو أوالدن أنستنز فتسم ديجيتالاو عمت نموقالي زبل إذا بفلايني إيرتران دك أنستيو أواناوي سلامتايسي أبزيق زيزي كم نعزو زلنا لدك أنستيو أفن ملقوامن أفراريح كان مملخنن زقبر إلكترونيكا عمت قنينو يركب قلنا يبر عسم تطائمهم قاليهم كأب قهدي قبل على دك أنستيو بإنترنت زبقوان بزلو حدش متقعتين عزبا لنا أبهاجرنا فتحين من قاس نقالس ألنا زبلو ون كي ترفو دفيرن مرقص نزو السدان زاربان دك أنستيو أب إنترنت نمتقلنا من زكايد نورام وفرن زنزرات إيافة صرفتاتن كي تغزكو حل فايدلن مهم حبرة تسب نزل دحور زي فتحاوي وستاتات نمقلاس بحبار انتاي كنقبر زبل حتو خنا العلم ناقدني امو نزن سعبات زي سعبا رئيتوتات بخمزي زي سعب ككافلوكم أفقدوا لي تخقبر اللون بلو تتسقم نقبصو لنا انتاي كنقبر لنا إلكترونيكا عمز كل جزي فلا يدم قبل على دك أنستيو نحدنتنا زبتن نحبراو سرحتنا زرق مهانو مردع
أمونغونا بزعبا زهلو ناي رأيان التحساسبان فللي تتصاورنت كانت الريق بسلطنن سيبيلاون أقباب أميت بمأتاو كانت قرارو إن كان هابان كنلمد كنتسعر تمراتي نفلليات كنصقرو مزين غالكي تخبابير كامن بارز بحال كمزولو زي مرسع كينو زربا بمسقوام بقبري حابيرنا نزي إلكترونيكا عمت بطري تقاومنا مسمع نتن بتبعت بزي فرحي بنفس متأمان أب إنترنت حساباتن زقل سايرتوان دك أنسيو كاب دورتو زسحاتي نورا صوتا توكل متقعتي مكل خالن دمتن كسمع علوز خلا عدلات مفاد نتوم نمورالاوي مهسيتي زك العون تحت تخم زخون مقبار تكنولوجي مصاعنا نمحياش ننحدحنا كنمهارلون كنرادادالون امبر بحسب كوانا نزتفلي نمدهالن عفون ملكاتن نكيبول المتنقا إيرتان دك أنسيو بناي ديجيتال عالم أفلوت أنز سفحالون زمهارالون ببقى زساتفالون دمتسن بعوتا زسمعالون كون امبر بزقبرلن استفلالي تصنوتات سقطها زمرتقالو كيكون حبيرنا مسرح أما جرشة بزا أقاطامي أبزي أبلعلو دك أنسيو زورد عمت نموقاد وفر نكايدولو زلنا والحدار كلت إيرتان دك أنسيو أبتم انت فتحن سلام زكايد كالسي بأبور كتان تفلات انت وي أورد مركابن كحبر كله قرعاتنا تسمعني نساتن دما حانتي دكتور الغانيش فسحة غاندي مسراتيتن بريسيدنتن نايت بسم غاندي زتصوع NGO بعسران حدن حدار فتشعن عسران حموشتن كاب كاستيليون فيورنتينو زركب ماريو سبينا زسمو تياتر كاب انترناشنال دونا أوورد نايك تشحن عسران حموشتن تقباليت Women for Peace ويقوال ستيتن السلام أورد كتكون كتبقع كلا أتخل إتخاء بنسات هاي مسراتيت بوان دي سيوم زفلت محبر دماء أو إرتاز فتسأم قساتات سبقاو مسالات بمقلعة تقباليت ناكل تشعن إسران حموشتن Magnetistic Human Right Award تكون بغيع نعهتنا دكتور الغانيش غاندن فانسا صحيين بسمين بسم كلهم اتم اب ايرترا فتحك نجزق علسون انقع حقوسكن اناولكو زربا يبزعاتو صنيركم سمعكم ننا مسكنكو عوت نفتحو قالسه حزب ايرترا نصان لعلاويتن ايرترا زلعلم تنبر نصا ودبانا وحسنت مسلنا يعني لي Thank you, Sister Saga Waldemariam, for giving us an introduction speech on today's activity. الترجمة باللغة العربية بالنيابة عن نفسي وعن الجمعية الإريترية جمعية المرأة الإريترية في شمال أمريكا. نشكر حضوركم لهذا اليوم في مشاركة هذه الحملة. اسمحوا لي أن أتقدم بأحر تحياتي وامتناني بالنيابة عن المرأة الإريترية في شمال أمريكا على نطاق أوسع. وكما تعلمون تنظم الجمعية جمعية المرأة الإريترية في شمال أمريكا سنوياً من 25 من نوفمبر إلى 10 من ديسمبر حملات توعية حول العالم بمشاركة جميع الحكومات ومنظمات المجتمع المدني والمنظمات غير الحكومية لإنهاء هذا العنف ضد المرأة. وتستعد جمعيتنا كمشاركة في هذه الحملة لتخصيص 16 يوماً للحملة، يوم واحد لأبناء شعبنا المنتشرين في جميع أنحاء العالم للنقاش معا. وبالإضافة إلى ذلك تنشر جمعيتنا محاضرات على يوتيوب في كل يوم من أيام الحملة.
وما يجعل حملة هذا العام مميزة في توقيتها هو أن المحاضرات التي بثت من 25 من نوفمبر إلى يومنا هذا حضرها رجال ونساء على حد سواء، وهذا يثبت أنه عندما نناضل من أجل العدالة يجب علينا جميعا الوقوف في وجه العنف بغض النظر عن الجنس. أود أن أغتنم هذه الفرصة لأشكر جميع من شارك في هذه الحملة في كل عام تحدد الأمم المتحدة شعاراً أو موضوعاً مميزاً لهذا العام، بالإضافة إلى لون مميز للحملة، وتشجع الدول على توعية شعوبنا وتعبئتهم. في عام 2008 قررت الأمم المتحدة اعتماد اللون البرتقالي لوناً رسمياً، ومنذ ذلك الحين ظل اللون البرتقالي رمزاً للوحدة في حركة القضاء على العنف ضد المرأة القائم على النوع الاجتماعي حول العالم. يشير اللون البرتقالي إلى الأمل والتفاؤل رمزاً للمستقبل والأمل المشرق. موضوع حملة هذا العام هو العنف الإلكتروني أو العنف الرقمي ضد جميع النساء والفتيات لتدمير الوحدة، وهذا موضوع حساس بشكل خاص بالنسبة للنساء الإريتريات، فالعنف الإلكتروني لتكميم أفواه النساء وترهيبهن عبر الإنترنت، وهذا هجوم جديد على النساء عبر الإنترنت. بعضهن يستخدمن أسماء مستعارة وبعضهن علنا. أود الإشارة إلى الحملة المخزية والإهانات البذيئة المنتشرة على الإنترنت ضد النساء اللواتي يجرؤن على اتخاذ موقف والتعبير عن آرائهن، حتى أولئك اللواتي يدين بالنضال من أجل العدالة في بلدنا. لذا كمجتمع يجب أن نتساءل عما يمكننا فعله معا لمحاربة هذه النزاعات الرجعية وغير العادلة. اسمحوا لي أن أشارككم التعليقات التالية. أولاً، إدراك أن العنف الإلكتروني دائماً وخاصة ضد النساء يزعزع وحدتنا ويعيق عملنا معاً. من المستحسن أن نحاول التحلي بالتسامح مع اختلافات الفهم والمواقف، وأن نقربها من خلال المشاركة في مناقشات حضارية ومدنية، وأن نعتاد على العطاء والأخذ، ونتذكر أن هناك ما يسمى بالعيش معا عندما لا نستطيع تجاوز الاختلافات. ثانياً، الذهاب أبعد من الكلمات، وبالفعل معا نعارض بشدة هذا العنف الإلكتروني. ثالثاً، منع النساء الإريتريات من التعبير عن آرائهن بجراءة وثقة على الإنترنت وتوفير الفرص لهن. لابد أن نحارب هذه الأفعال. وأيضاً محاسبة من يعرضهن للأذى المعنوي. يجب استخدام التكنولوجيا للتثقيف والتواصل فيما بيننا لتحسين مستقبلنا. العمل معا لضمان قدرة النساء الإريتريات على توسيع معارفهن والتعلم والمشاركة بفعالية وإسماع أصواتهن عبر العالم الرقمي بدلاً من اختيار الصمت بسبب ضغوط مختلفة. وأخيراً، يسعدني أن أعلن أن امرأتين إريتريتين قد حصلتا على جائزة لمساهمتهن في النضال من أجل العدالة والسلام في نوفمبر هذا العام في إطار حملتنا لإنهاء العنف ضد المرأة. الأول هي الدكتورة الغانيش فسحة غاندي، مؤسسة ورئيسة المنظمة غير الحكومية المسمى باسم غاندي، في 21 من نوفمبر 2025 في مسرح مارينو سبينا في كاستلغيون. حازت على جائزة امرأة من أجل السلام لعام 2025 من جائزة دونا الدولية. والثانية هي الأستاذة فانيسا
صهي فانيسا صهي مؤسسة يوم واحد حصلت على جائزة ماغنيستيكي لحقوق الإنسان لعام 2025 لفضحها انتهاكات حقوق الإنسان في إريتريا. أود أن أهنئ أختنا الدكتورة الغانيش غاندي وفانيسا صهي بالنيابة عني وعن جميع المناضلين من أجل العدالة في إريتريا والنصر لنضال الشعب الإريتري العادل. عاشت إريتريا حرة ذات سيادة، وشكرا. يغني لنا بطعمي صبق كابتناي عدومبر بزيدنا أسكيركي ريبكي كاوسر حفتي بطعمي صبق يغني لنا صبق سبيتش أتزحقسك ነገር እንታይ እዩ እቲ ወፃዓደ ቀንስትዮ ኣብታ ዝተወፅዐት ወይ ከዓ በብሓደ ከምዚ ክበልዕ ከሎ በብሓደ እንስሳታት ጎጎቲቱ ዝበልዖም ኣብተን ዝተወፅዓ ጥራይ ተሓፂሩ ከይተርፍ ናይ ውልቃዊ ሰባት ቃንዛ ኮይኑ ከይተርፍ ከም ናይ ሕብረተሰብ ቅልውላው ጌርና ሓሲብና ናይ ኣሕዋትና ከምኡ እውን እቶም ደቂ ተባዕትዮ እውን ኣብ ኣንስትኹም ኣብ ደቅኹም ኣብ ኣሕዋትኩም ዝወርድ ዘሎ ኩልና ብሓንሳብ ሱቕ ኣይንብልን ኢልና ከምዚ ዓይነት ምግባርና ብጣዕሚ የኹርዓኒ ደጊመ ኩርዓተይ ይገልፀልኩም ንኩልኩም ዝትገብርዎ ዘለኹም ትገብርኦ ዘለኽን ማለት እዩ ክብሪ ይግባኣክን እዩ ክብሪ ከዓ ይግባኣኩም ዘበን ስቕታ ኣብቂዕሎ ማለት እዩ ስቕ ንብሎ ነገር የለን ድሕሪ ሕጂ ወፃዓሪ ኢና ክንለዓል ኢና ብሕልፊ ከዓ ኣብ ደቂ ኣንስትዮ እተን ወለዶታት ዘፍርያ ዘለዋ ስለ ዝኾና ነተን ነደቂ ኣንስትዮ ምክልኻል ማለት ንመፃእ ወለዶ ምክልኻል ጌርና ከንሓስቦ ድሕሪ ሕጂ ነዚ ከዓ ከም ሓላፍነትና ጌርና ስለ ዝወሰድናዮ ንኩሉ ግዜ ከይቋረፅና ሓቢርና ክንሰርሓሉ በዛ ኣጋጣሚ ንኩልኩም ይፅውዕ እዚ ምናልባት ከም መእተው ክትብዮ ትደሊ ካውሰር ሓፍተይ ቅድሚ ምዕዳመይ እቲ ሓፈሻዊ ሌኣውት ናይዚ ናይ ሎማዓንቲ መደብና እንታይ እዩ ሰለስተ ኪኖት ስፒከርስ ኣለዋና ኣሚራ ቀዳመይቲ እያ ብክብርና ብመድረክ ክዕድማ እየ ነዚ ከዓኒ ካውሰር ሓፍተይ እውን ናታ ብዓረብኛ እውን ናታ መእተዊ ክትገብር በዛ ኣጋጣሚ ፅዋዓ ማለት እዩ يغني لي إن شاء الله سنبدأ البرنامج لهذا اليوم. عندنا ضيوف ثلاثة منهم. الأولى هي الأخت صابرينا أنا مجمر تحت زارب حكي أوكي صابرينا جميل أمان أهلا وسهلا ومرحبا بك. تفضلي عبر هذه المنصة نرحب بك. وصابرينا هي غنية عن التعريف هي تعيش في أمريكا في واشنطن دي سي اريا وعندها نشاطات كثيرة لدعم اللاجئين الإريتريين في السودان وفي أنحاء العالم وعندها هذه الحملة التي هي تقودها برئاستها نشكر لها هذا التفاعل مع الإريتريين اللاجئين المحتاجين وشكرا لها. وتفضلي صابرينا جميل أمان الله تعونكي. Sabrina Aman. All right. Thank you so much, Iwana, the Eritrean Women's Association of North America, for inviting me to speak today. I am honored. I am humbled to be part of the community on this very, very important day, International Day for the Elimination of Violence Against Women. It's an honor to be here. Let me briefly introduce myself and the work that I do to help you understand why I am very, very passionate about the topic of domestic violence against women. I am the founder of RefuCare, a small charity organization that serves Eritrean refugees in East Africa. I'm also a documentary director on social and humanitarian issues. But 3 years ago, I decided to transition into becoming what I call a confidence coach, where I help women rebuild their identity, their confidence, and their self-worth after experiencing trauma, particularly after divorce and the domestic violence they experience in divorce. And you might wonder, what made you become a confidence coach? Why did you transition? And I'll explain that. So at first, I started as a career coach.
to help women elevate in their career. I love supporting women and I love helping women become financially independent. One day, 3 years ago, I posted a video on social media, on Instagram, about women who experience divorce and how divorce can lead to losing your confidence. I didn't really think anything about the video. I just wanted to talk about how women can lose their confidence after divorce. I woke up the next day to 2 million views and thousands of messages from women all kinds of stories of various types of domestic abuse that these women encountered, and they had nowhere to go for support. Some of these women did therapy. Therapy is fantastic, but therapy focuses heavily on the past. These women do not have anybody to talk to, especially in our community, in our culture. Divorce is seen as something shameful. It's taboo, especially for women. Women do not talk about divorce, let alone the domestic violence they're experiencing in their marriage, because the community will blame the woman for the problems in her marriage. So the woman will find herself in an abusive and toxic marriage with no support from anyone. So she decides to stay in a toxic marriage to avoid toxic criticism from the people that she cannot ask help from. So I realized, okay, I'm a career coach. We have career coaches, we have leadership coaches, we have executive coaches, we even have marriage coaches, we even have divorce coaches, but we do not have coaches that help women rebuild their confidence, reclaim their power after divorce. And when that video reached 2 million people, it was a very clear sign from God that this is what He wanted me to focus my attention on. And that's where I started the journey. And you might wonder, well, what does divorce have to do with domestic violence? Well, let me tell you. 1 in 3 women have experienced domestic violence during their lifetime. In 2020, about 47,000 women and girls were killed by an intimate partner. That's 1 girl every 11 minutes. And divorce is the second biggest grief after the death of a loved one. This means the same pain and grief that we experience when we lose our loved one in death is the same grief that people experience when they go through divorce and domestic violence. But they do not have the same support that those people who grieve death. They do not have the same support from the community. They do not have support from anyone. So they grieve alone because they know they will get judged. Why? Because it's taboo to get divorced. It's taboo to leave your spouse. And therefore, it's just better to stay in a toxic marriage because nobody's going to support you. And most likely, if you're a woman, you're going to get blamed. So you're told to be silent. You're told to endure. You're told to be patient. You're told to pray to God because God will solve everything. And yes, praying to God is so important. But why should a woman stay in a toxic, abusive marriage? Because she's afraid to ask for help. What does that say about us as community when there are so many women who are experiencing all kinds of abuse? What does that say about us for staying silent? And I'll tell you at the end of this presentation what we can do as a community to reach out to women who might be suffering in silence right now as we speak. There's different types of abuse. There's what we all know as physical abuse. And oftentimes people think, when we think of domestic violence, we think about physical pain that is being inflicted on a woman. But you know what's greater than physical pain? Emotional pain. Okay, this affects a woman much greater than physical pain, and it causes greater mental health problems for a woman than any physical pain. 40 to 60% of women who experience domestic violence say that the domestic violence they experience is psychological and emotional. And usually emotional abuse starts before physical abuse. And it's more damaging than physical abuse. And the trauma, you cannot see the wound, it's invisible, but it's very, very damaging to a woman.
Here are examples of emotional abuse, and some of it might sound familiar to you. When a husband curses at his wife, when he calls her by degrading names, when he gaslights her. Gaslighting is when you make your partner feel crazy. Women do this as well. By the way, when I talk about abuse, men experience abuse as well. But for the sake of today's topic, we're going to focus on women. Gaslighting is when you make your partner feel crazy for the pain you're inflicting on her. You deny her truth. You deny her reality to the point where the woman actually starts to feel crazy even when she's not. When you yell at your wife, when you say hurtful things to her and damage her self-esteem, when you threaten her, when you're constantly criticizing her, when you're humiliating her, it damages a woman's identity, her confidence, and her self-esteem. And it takes a toll on her mental and emotional and physical health. It causes her depression, anxiety, PTSD, sleep disorders, and oftentimes the safest thing a woman feels, the safest thing a woman wants to do to get rid of all of that pain and shame and taboo around this subject is commit suicide. Can you imagine a woman who silently goes through domestic violence at home, doesn't feel safe enough to come to us to talk, to seek help, and to seek support because she's afraid we're going to judge her? So she either decides to suffer for the rest of her life or she decides to end her life. That is a responsibility that we have as community to reach out to women to ask them if they are okay. A lot of women say that the words and the abuse they receive from their husband verbally has a higher and more impactful damage than any abuse they can get physically. And then there is financial abuse. When a husband controls his wife's finances, when he doesn't want her to work, when he withholds her money, when he forces her to quit her job, when he monitors all her spendings, when he starts, opens credit cards or starts accounts under her name, when he runs her credit on purpose to damage her credit. It is a form of control, and oftentimes that starts when the emotional and physical abuse is starting. And 94 to 99% of women who experience domestic violence experience some sort of financial abuse. Why do men do this when they want to abuse their wives? Because they don't want them to escape. When a woman has money, she has freedom. When a woman has money, she has choice. She has power. And an abuser and an oppressor does not want his woman to leave. So the best way to keep her hostage and oppressed is to control her money. How to get help. If you or anyone you know is experiencing any kind of emotional, physical, or financial abuse at home, please know that help exists. Contact your local domestic violence hotline. It doesn't matter where you live, there is a domestic violence hotline. Reach out to friends or family. Do not assume that people will not help you. Do not assume that everybody's going to judge you. Yes, some people will judge you, but others won't judge you. The worst thing that you can do is suffer in silence. As a confidence coach who's dedicated her life the last 3 years to serving women around the world, I have built a community of over 100,000 women around the world who come to me for support, for encouragement, for guidance on what they can do to rebuild their confidence after domestic violence and marriages. The worst thing that you can do is suffer in silence. Reach out for help. Do not assume that every married woman is happy. I will tell you this with utmost confidence. The women that we praise, a woman that appears to be happily married, and I know some really inspirational women that we respect because she's married to the perfect guy. In fact, she's married to a very religious man. Wow. That religious man abuses his wife and we don't know. But I know because they come to me for support. They come to me and they share with me what they will never share with the public. So do not assume because a woman is married that she's happily married. We hope that most women are happily married. But do not ever compare two women. In our culture, it's very common to make women feel inadequate for not being married. Hey, you should get married like that girl. She's happily married. Look at her.
We don't know if she's happily married. She might be getting abused. Okay, so do not go through domestic violence alone. Do not judge people's marriage. Do not judge women who've gone through divorce. Okay, reach out for support. The bravest thing that you can do is reach out for support. And this message right now is for women, for all women. If you're listening to this, if you're a woman listening to this, please, please make sure you have your own financial security. If you decide to be a stay-at-home mother, that's wonderful. Save money. Find a remote part-time job that you can do from home. If you can't do that, ask your husband to give you an allowance every 2 weeks, every month. You want to have your own financial freedom. You cannot escape what you cannot afford to leave. Okay? A woman with no access to money has no access to freedom and choice. So make sure you have your own financial security. This is not about expecting disaster. It's about having security of knowing that you always have a choice. So if you find yourself in a marriage where you are being abused emotionally or physically or financially, you have the freedom to say, I am going to exit and I will be able to sustain independently. A lot of women stay in domestic violence marriages because they don't have the freedom to leave financially. And no woman should feel trapped in a toxic situation because of money. And if you, ladies and gentlemen, you know anybody who's gone through divorce, let me tell you what you should never say to them and what you should say to them. Because this is very, very common in our culture and in the Eritrean culture. And a lot of times we say things incorrectly. And I used to do that as well. And let me shed light on this. If you ever meet a woman who has gone through divorce, do not ask her what happened. A woman who's gone through domestic violence will never tell you she's gone through domestic violence unless she feels really comfortable. And for the most part, she's just not going to feel comfortable to tell you that she's gone through domestic violence. By you asking her what happened, you are triggering the very pain she is trying to heal from. Do not give advice that she did not ask for. A lot of times when a woman says she's divorced, in our culture, it's very common for the elderly to give the woman advice. Do not give unsolicited advice. Do not ask her when she's going to get remarried. It doesn't matter if she's been divorced for a year or 5 years or 20 years. Do not ask her when she will get remarried because maybe she is still healing from that trauma. Do not congratulate her. A lot of people now are congratulating women for getting divorced. Congratulations! You know, cheers to new beginnings. I am sure God has a great plan for you. No, do not congratulate her because maybe she is grieving. She's grieving a part of her that she lost that she will never get back. She's grieving the idea of this perfect marriage and a healthy family that she wanted for the rest of her life. And now you're congratulating her. Do not do that. If a woman wants to get remarried, she's going to do it in her own time, not yours. What you should say, if you met a woman who you found out is divorced, you ask, how are you doing now? What can I do to help you? How can I support you? Not, let me know if you need help. Call me anytime. Nobody's going to call you when they need help. Ask them, how can I help you? I am here for you anytime. And if you really want to be a good human being, you're going to reach out to that woman once in a while to ask her, how are you doing? I just want to see if you want to go out for coffee. I'm just here for you. Let's go out. Let me take you out for lunch. Let her know that you are there for her and that she's not alone. Because the strongest people who appear to be brave and successful, even in their career, suffer in silence behind closed doors. And I know, because the majority of the women that I serve, my clients, are walking inspirations. You would even recognize some of them on television. They are role models, and they still go through domestic violence behind closed doors. And they have no one to talk to about it because it's embarrassing to them. And it's not. It's not embarrassing. The bravest thing that you can do is ask for help. In conclusion, when you see divorced people, give them the same respect and honor that you give to people who just announced their marriage. Do not pry into their personal lives. Do not give advice that nobody's asked you for. Don't congratulate. Just ask how you can support and go out of your way to check in on them.
to take them out, to say hello, to see if they need anything. Every woman deserves safety, financial freedom, and emotional wellness. The best thing that you can do for a divorced woman, because most likely she's experienced some form of domestic violence, is ask her how you can help. And if you have gone through domestic violence, or you know anybody who's gone through domestic violence, please remember that you do not have to suffer alone, that you can get out, and that you can find help. And if you are afraid to speak to anybody from the community, contact your local hotline or contact me. Your information will be private with me, and I would be glad to support you. Thank you. And I am very, very, very grateful to have had this opportunity to present this part of a woman's life. Thank you. Oh my God. Sabrina, you have no idea how much relevance your presentation today has to our community, because our community doesn't always get this kind of support and help. And this is kind of like I think the first time I have ever heard in Eritrean spaces a woman speaking about women's issues, especially when it comes to divorce and how damaging it is and how it is a silent killer. I really, really do thank you for your powerful presentation, for your courage, for your passion. I really appreciate you for all you bring to our community. And this is a space filled with silence and stigma. And the way you support women to regain their confidence, rebuild their lives, and reclaim their dignity is truly inspiring. Your work reminds us that healing is possible, and that no woman should ever have to walk that journey alone. We are deeply grateful for your leadership, for your initiative, for all you do, your honesty, and for giving us all women hope, and that a brighter and happier future is possible. Thank you so much. We're so proud of you. We are so grateful that you are one of us. Thank you so much. Yeah, Thank you. Thank you لك الأستاذة صابرينا أمان. نشكر لك هذه المشاركة القيمة، ولك منا جزيل الشكر. Thank you. Thank you so much, Sabrina, again. I can't thank you enough. ናብ ኩሎም ናብቶም ተሳተፍቲ ክንምለስ ምናልባት እታ ናይ ሳብሪና ፕሬዘንቴሽን ብእንግሊሽ ስለ ዝነበረ ዘይተረዳእኩም ክትህሉ ትኽእሉ ኢኹም። ምናልባት ተርጉምና ሓንቲ ግዜ ንዕኡ እውን ፕሬዘንት ክንገብሮ ብጣዕሚ ብጣዕሚ ዝገርም ብዛዕባ ደቂ ኣንስትዮ ድሕሪ ፍትሕ ዝሕልፍኦ ፀገም እንታይ ዓይነት ኣቀዲመን ከገብርኦ ዘለወን ጥንቃቐታትን ብድሕሪኡ ኸ እንታይ ዓይነት ጥንቃቐታት ክገብራ ኣለወን እዚ ኩሉ ብስቕታ ነዚ ወለዶና ነዚ ናትና ሕብረተሰብ ብስቕታ ዝሓልፎ ደሎ ፀገም እዩ። ብዙሓት ደቂ ኣንስትዮ ከዓኒ ካብቲ ካባና ብሰንኪ ምጉዳል ናይ ርድኢት ይኹን ወይ በቲ ነውሪ ደለን ኣብ ልዕሊ ዘጋጠመን ሽግር ናይ ጃጅ ምግባር ወይ ከዓ እንታይ ዝበሃል ዘይምርዳእን ኣብ ዝዓመቐ ሽግር ከም ዝኣትዋ ከመይ ገይረን ይኣትዋ ከመይ ገይረን ከዓ ክወፃ ክእላ ዝብል ፕሬዘንቴሽን እያ ክትገብረልና ፀኒሓ። ብጣዕሚ ዓሚቕ እዩ፣ ደስ ዝብል ክንትርጉሞም ፍትን ኢና ምእንቲ ኩሉ እቲ ሕብረተሰብ። ግን እታ ነጥብ እንታይ እያ? እተን ደቂ ኣንስትዮ ሲ እቲ ናትክን ክብሪ ዓብይ እዩ። ዝኾነ ይኹን ፍትሕ ኣጋጢምክን ማለት ሂወትክን ተባላሽ ማለት ኣይኮነን። ከምኡ ዓይነት ምስኡ ዝመፅእ ሕልኽለኻት ምስ ዝህሉ ከዓ ሓገዝ ክትሓታ ሓገዝ ኣሎ እዩ። ናብቲ ኣብ ሎካል ኣብቲ ትቕመጦ ከባቢ ንዕኡ ዝኸውን ሪሶርስ ኣሎ። እንድሕር ደኣ ደሊኽን ከዓኒ ንዓይ እውን ርከባኒ እያ ትብል ዘላ ሳብሪና። ናይ ከምኡ በዓልቲ ሞያ ስለ ዝኾነት ኣብ መንጎና እውን ናትና ሓፍቲ ብምዃና ብጣዕሚ ንኮርዕ የቐኒልና ሳብሪና። ደጋጊምና ነመስግነኪ። ምናልባት ካብ ዘረሓፍተይ ብዛዕባ እዚ ክትውስኽዮ እንተዘየለ ነታ ትመፅእ ፕሬዘንተር ኢንትሮዲስ ክንገብራ።
وأنا open mic قالنا أما جرش حطوت لكن Sabrina at the end of the presentations that we have today, the 3 speeches, we have open mic. If you have any particular questions to ask Ustaza Sabrina, you can. So stick around. Thank you. I think we should move on to the next speaker. كله تقبروا ዘለኹም engagement ብጣዕሚ ኢና respect ንገብሮ ይቀኒልና ካልእ ከዓኒ ሕጂ እታ ቀፂላ ትመፅኻ ካልአይቲ ሳብሪና ማለት እዩ ኣብ ሕብረተሰብና ብጣዕሚ ትምህረና ኩሉ ግዜ ብዩቱብኩም ብገለ ብዙሕ ብጣዕሚ ካብቲ ሳብሪና እንድሕር ኦንላይን መፅያሲ ዝኾነ ኢንተርቪው ገለ ክትገብር ከላ ሚስ ገይረዮ ይፈልጥን እየ ናታ ብጣዕሚ በቃ ፓወርፉል ዝኾነት ናይ ስነ ኣእምሮ ሓኪምያ መሃሪት እያ ለባምያ ኩሉ እያ ማለት እዩ ተስፋ ናይቲ ትመፅእ ወለዶ እያ ንዓ ከዓኒ ካልአይቲ ስፒከርና እያ ሳብሪና ሳህለ ንዓ ወልካም ክገብራ ግን ምናልባት ንካውሰር ሓፍቲ ዕድል ክባ ቅድሚ ንሳብሪና ብጣቃዒት ንቕባልና ማለት እዩ يا تعقيد مالوفتي رياكت تقبر تقول هنا فيوري تعقيد له نود أن نقدم مشاركة الأخت سابرينا سهلة. الأخت سابرينا سهلة غنية عن التعريف وهي عملها في مجال هذه الأمور في قضية القضايا الاجتماعية فنرحب بها الأخت سابرينا سهلة أهلا وسهلا ومرحبا تفضلي أو حجي كستايب زعبا عمز كزارب اندي ماتي زلخو زبزح اوان اب عمز كنبل كلاناسي اب دك انستيو دك من عمز دك تبعتي ودك انستيو نابلنا انا نزارب قلنا حجي بناي ابتناي سنة امرو سنة لبونا جمرو تخيناسي كل جزيس بمسرته كن حاسبه كنقلا لنا عامت كنبل كلاناسي نحاس أس 5 كستين وصلنا 5 فلوت انديو قال نبلينا ولا نت فلوت كمان سخن فتش لنا رجع عامت كبهال كلوسي كاتا زنا أسد كن رياخ لناسي أنس نحدث بتعميز يس أنت عايز قبر دول خطيلنا تعمج مريات تبقى زلاسي دوب متحاسيا ما لسخول لها نحجسي دوب علنا نحن عزولك أو درس دبهال إذا حج بزعب ولك أو درس كي تزارب ناسي عمس كنزاربسي كستاكوينو عيسمعنا أنا خمس نزلل دلنا ننطرو زلنا خوين سمعنا مهناتو ولك أو درت إلنا مسترد أنا شعب زعب عمس مهناتو ولك أو درت قبل كل خص إذا personal boundaries بهالنديو أنت مالت ينسو إلنا حدا قفي حار استينسو مسانا زولد من مخانا أنا سي مستولك أو درتي زولد كلها أنا أخو خوب مالتيو ولك أو درتن كبرتن كأتا تحجيز مت مالتي حجي والقاو دارت مالا سحد قلعسي سب مخانوسي مسل كبرت الله مالتي ولد مسبله كسمع له ناتو دليتات كتمال ولا كحاجه ولد ندقو مالتيو تتعبابي انا هنا هون قال ارست نديو قلعه خمجرنا نعبي بحبرتسبنا قال ارستي جن اتنا حنا والقاو دارت زبحاسي عين فولطن كان مجمري يزطحس مجمري يزطحسلنا ولدنا كيتردو مالتي مناتو بتناتهم دليتهم زخدو خمس تقبر لك خمس تقبر لك قالنا ولو ينقرو خام اتنات كات حساسبات سمعت كخ تقلص عيف قدل كان يخم قول عملته حيت كان مسروتو سي عمس كنا زاربتو خوينا حراي كسم بدنا خل انديو مجمريا دعموصو ناس ولدنا عمدلو مالتي كيتردو كاب ولدنا حبرتسب مالتي بيت مرتي قالخت كيت كلها نعبخنا غوبس كمسكتكا ولقاو درت كون يتفلطن حجي نحن عبدنا يدك أنستي حنا زارب كلنا سي اتعاقنا تديجري إذا قد سنة زلوا مهرامن مقطقاتن قتلاتن موتن مسكونة وأقلن بالشعوب عمل دوك بلا لو أقلن بالحجي بلا علب سلاني جمهور زلنا بمسرات سلازين ريو دلنا يداقاقب مخنياتو حجي كم زي كستين قبر مالتي أبتنا crisis intervention أبتنا كلو لاوسي أو إنا كم يجينا حنو قدو كم يجينا عندك أنستيو خاب سوقتن زقط قطوان كجالا جلا زخلا أنت على ريسورس جلنا بن إذا كجبر يقولون يكون كن دبلو لكن إذا سي أبتل على الأرز مسبات صحيح بمول وبنك يرنا خنا القصة تخوينا عام إذن كم سرّة تخونا له كل سك فتش على مالتي حتى ولك أو دارت كنا بالكلنا عند حرزير دعنا له أنا سبك ولا تعمت أوديو أزارارب أوديو اتناتو أكايدو مساي زولو
كتصمم خلي ولا حد تصرف نورمالي نوستو صرف دا قالت بالقلن ابت نحنا هبرتسب كون نورمالي قالت بالعمص مخانا ينفلطون يتصرف سب زخونه بلن قلمنتا دحرقن كحرمن مس جمر حدا سب وا اتا قدف قالت بالابا طرايت عجبنا حجسي تي ولقاو درتين نحر كل جزء تحستو خوينس كم مجمري اسنس بقى دين جمر شو عمق زبحال سي وقد ناي ابدك انستيو هون ولا ابدك تبعتيو معناته ناي دك انستيو طرايتيلنا تزاربنا كستاي فرق حويح دبحال يلا نقول حجي سيت او كنبلينا لنا بحق ديو بسرعات دي بريسورسنسي بقى قالنستي تترم يلا تقتل يلا نبن نحلو قلت خالو سراور حيز زول عمصات كاي قصلالو كالع قرص حيز يزمت شو وي ميبي اب حدا بوينت دك انستيون دك تبعتيو زعمت على الاواني مصمو شو دحن بقى حجي قدينا دينا حنبل بقى ما حجي يسحن ودا كمان دينا نيرنا حجي اجيدو امنا بنا حنسوم كاخقالوس يوم شعو نسوم كاغله جيروم قال ما تسراريهم بقى كم زدنبه تقبر مالتي دك دنبه دك انستيو دنبه دك تبعتيو لك كل جزء وق يخون مالتي حجي ازي كم دك سبات كم سبات اندحرينا عمص كعب مسروتيو تبونك يروحوا قحف دول وتيلنا كابتا زنا أسد تازر إيه نحن جمر زلنا تازر أخا مستزرقت بقيلة قرب يحطكم حاجي نتازر إيه خا زي أسك تزرع إيه بلاني نحن بدلنا نمبر أقربكم قول اسكنوا علم ودعتها يقولوا مالتي حاجي بخور بسي أبزنا يبانا منتال هز ولا أبز زا أوروبا مالتي زنا مدب إيه مهن قلا كل بيت مجمرة بمسروت حيز ناسي اتدين الزاربون حجي بخا معي تاولك أو درتنا ندحر زي نفلتات خوينا زي تردأنا تخوينا سي عام سن خلنا نقصين خلينا حجي نبعلا زي أس عبار استيع مالس خمي يدو تحاحاز قال خنو تخوينا سي أبت حبرة سمنا خمزي كستاجيرنا أنا نوستو خمزي إن شاء الله زي كمزي زي ملكتنا مالس ولك أو درت personal boundaries نايتعادو نا أمريكا قال خابي أختم تيو زل خنبل نخلينا نحن ناسكم ما ينفلنينا بحبارينا ننبر ننحر حنا ناتماساسرنا قال عامل كتناني يخنبل نخلينا جن بزعبنا يبحلن كبرتاتن تي سرعتنا حاجراتن قال لنا يكون كن زارب دلو طعنا امرو طعناسي بزي قدس ابزخونا حاجر ابزخونا بحلسي ولك او درسي مثلنا يسبي ولا هندي يكون ولا تشاينا يكون قال سب مخانوسي مثل كن بالكلنا كبرت مالتيو مست خبرات مثلن كاولك او درت علو حجي كستا يخوننا يتحاوسنا خوين نسمعني كما جيرناسي ننفسنا حجي اخي لنا قال زبهر نجر يلا انا حجي عبيت خوينا بزلنا قال ولك او درت ناسي كنفلط او خنا لليو كنملصو دو نخل معناتو فحتي لنسي انتي خماني انا انتي ولك او درتي نينا حراي دبل نينا نونو ازبلو منكو بزحت على زين فلت ولا دق تبعتي ون هلو زبزحنا قلنا دق انستيو كم مؤزوزات كوينا ايش بحال تقل خنكون سلا زتململنا زيادة نحنا نهسه نفسها تقيتك سمعتك تقيتك نخالي سبيلك من باريو بقى حانت قوالن ستيتسي بخلو انت نقاسي بقى تا الله تبهاسي ولا خم موديل تقصرسي مئزستي بقى تناتا سمعت كبيراس نخالي قال من بار تبجو قالينا لعلينا نسقل ولا زناي دراماتات وفيلمتات دسرحنا تقرنا خومي عتا قوالن ستيت تسأل الساخ زي تعيتك ግን ኣብቲ ንሕና ሕብረተሰብ ከምኡ ተኮይነ ኣጓል ኣንስተይቲ ክብርቲ ንብላ ነቲ ናይ ዘይ ናይ ጥዕናሲ ክብረት ሂብናያ ነታ ኣጓል ኣንስተይቲ ሽዑ ኩላህና ንደም ኣለና ብውሽጥና ማለት እዩ ንሳቐ ደሓር ምስኮነ ማለት እዩ ማሕረምትን ምቕጥቃጥን ሞትን ምስ መፀ ሽዑ በቃ ከምዚ ኢደ ኢድካ ኢልና ገለ ንግበር እንታይ ኣሎ ፍታሕ ንብል ሕጅስ እቲ ሕቶ ክሓተኩም ደልየ ደለኹ ሲ እንድሕር ብሱሩ ዘይረኣናዮ ካብ መጀመሪኡ ካብቲ መሰረቱ ሲ نخل جزيسي بقى زي ودا ناي كرايسيس انترفنشن ناي قلولاو او اتيخا فتح من لاي طري اخدكم نخل جزي از كله دغبر دولو بناي دق انستيو خاسي نمنتاي زداغاغم نمنتاي دو ديبل كمان كون حتتيناكو كندي كامبين جبر كندي استمهورو كندي مصنعتي جن كل جزي عمصالو اذا خماس كتحساسبنا يدلو قال نغرسي درسعنا اللو دي قال تجاجينا لنا دينا قال حلفنا اللو دي الناس كن حتت علينا عجب هذه عنك قد فوكم ماني زخانة الله خد عنا بتدحر إيه مهن بحلول wow I'm not surprised ناي بحق surprised دايكون كن كاب سابرينا
ዝፅበየ እዩ ኩሉ ግዜ ከምዚ ጌርኪ ኢኺ ርእስና እንዳኳሕኳሕኺ ምስ ነብስና ከም ንካታዕ ትገብርና ሕጂ ከዓ ኣብቲ ናይ ደቂ ኣንስትዮ ስፔስ ብሕልፊ ማለት ምስ እንዳሰማዕኩ ክሲ ክግረም ፀኒሐ ነው ሓደ ሓደ ግዜ ጌጋ ሕቶ እንድሕር ሓቲትካ ናይቲ ክትሓቶ ዝግባእካ ሕቶ መልሲ ኣይመፀካን ካልእ ሕቶ እንዳሓተትና ኢና ንሽገር ዘለና ማለት ሕጂ እዚኣ ፅብቕቲ ሆምወርክ እያ ንኩልና ተኮይንና ኢና ካምፔን ኣብ ልዕሊ ካምፔን ኣብ ልዕሊ ካምፔን እንዳገበርና ከለናስ ሽግራትና ይፍትሑን ሓደ ሓደ ግዜ እቶም ሳዕቤናት ገሊኦም ንፈትሖም ኢና እቲ ንገብሮ ካምፔናት ግን ኩሉ ይኮነ ስለዚ ቴንኪዩ ሳብሪና ከምዚ ነቲ ፀልማት ላምፓዲና ጌርክልና ኣለኺ ኣብቲ ላምፓዲና በርሂ ዘሎ ክንደልየን ኢና ተንታየን ኮይነን እዚአን ስለሪኢ ኣለናየን እምኒ እንድሕር ኣሎ ብፀልማት ኩሉ ግዜ ክዕንቅፈካ እዩ ኣብ ፀልማት ዋክ ክትገብር ከለካ ነተን እምኒ ስእለይወን እዩ ክትብልና ዘለኽ ተን እምኒ እንታይ ምዃነን ግን ኣይደንቲፋይ እተን ዝዕንቅፋና ዘለዋ ወላ ዝገበርና ተገበርናሲ ሽግርና ንኸይፍታሕ ዝገብረና ደሎሲ እንታይ ምዃኑ እዩ ንነብስና ክንሓታ ሆምወርክ ይብክና ዘላ ይቐኒልና ብጣዕሚ መምህር ሰሪሕና ክንመፅእ ኢና ሆምወርክና ብጣዕሚ እዚ ለ ብጣዕሚ የመስግነኪ ናይ ባሓቂ በቃ ምሻሎ ከምዚ ሓደ ሓደ ግዜ ሲ በቃ እዚ እዩ ዘድልየና ወላ ንክትሓዊ ወላ ንክትሓምምፂ ወላ እንታይ ከም ዝቕንዝወካ ዶ ይፈልጥ ፅኢልካ ቆጨውጨው ትብለሉ ግዜታት ኣሎ ክጂ ከምኡ ኮይና ከይንኸውን መጀመርያ ሲ ነፅብ ቦሞኒ ሽዑ ንኣሊኤና ማለት እዩ ምሽ ከምኡ ዝኸውን ደሎ የቐኒልና ብጣዕሚ ሳብሪና ከም ኩሉ ግዜ ልዑል ክብሪ ኣለና ባኺ ከማኽን ንስኽን ንቕድሚት መፂኽን ክተሕውያና ክትመርሓና ከዓኒ ልዑል ተስፋና እዩ ማለት እዩ እዚ ለድሓን ካብ ዘርሓፍተይ ከዓ በይነይ ኮቱት ክብል ፀኒሐ ኤክሳይትድ ኮይነ መስለኒ لك منا جزيل الشكر على هذه المشاركة القيمة أستاذة سابرينا هايلة إنت مويانات ناتكس لزخونة أفتنات كنا مويانات كنا أتينا كودما عابي مهرات مهرنا الله حنتي دس بلتني استخذ بالكيا يعني يسمع لهمش هو اوكي انت start small يعني let's start كابتي زر ادي خذ بالك زر مسكونه دحرنا بتايز بحالنا بقرب يغير الكي that is profound truth in it مالتي لمن تايز هون نجر كابنيش تزي جميل كايو مس عابيه قرب دو مقراط حيش ولا ستا زرقي تعريات صبق زرقي أبصبق حمد أبصويل توي عينه يقلل سلازي إتي شجر خم قرب كوينو معنا ذلو خم جوبا كوينو معنا ذلو كافتا نيشتي بليا أمي تيز بحالك أبو خدجمور لك انتايو تي شجر انتايو إتي خمس جيرو أب عمت انكلس عمت كوينو راينا عمت كمي مهرام انتخي بتريجر كاخذ كتبلع إذا عمت كوين يسمعنا إنت psychological عمت الله أو نقوله اكتسب وتي سب أيكي يخون عرقي يخون حس حط أيكي يخون ولا زخون يخون ولا حوكي يخون أنت أنا السخسي وجاي بالكن السخس إيش تيخي السخس تاي تفريز سخي إلو ولا بأفوق خمي بلكني بتجبارته يرئيكي شو هاي تشجر أي نوري أن كنا بتجبارات كم يجرو عمت كرئيكم كله إزي عمتها تقصدلكي خت نقفيه وخت تصريه وخت محيشي أوكي سو نسو نمهر لنا مالتيو تعمت تهمتنو فلت عمت traditional عمت أيخونا النايلومي تعمت كمايو إتي ناي بحكي ناتكي value small زبابرو سخص value زي بلك تخونكي ويدما confidence زي بلك تأمنيخي أسقطت كتأمنيخ بقلل كتأمنيخ من داي أبقرب أخذ لغي جن صبوا confidence تلك بنفسخي I am okay I am not perfect but I'm okay تبلي تخونكي زمات أيمسا أي تنكفكني زمات أيمسا ناي psychological عمت يخون ناي كلا عمت يخون أي كمتي أوش تغسي كأتوني بابدمك وعصمخي أي كأتوني okay so يا عباي أستمروا هيب كنا أنا مسكناكي حفتنا أستاذة سابرينا سهلة قدم حجي I think حنتي تعرفاتنا لا speaker فيفن لأن قدمنا أو مسجارنا قرب إن شاء الله
قال عينة بورين كيخون قد ما دخل نسمعكم قد ما نسمعكم أوكي أبي اللغة كبر حونا خب شيكاغو كدانة تسفع أنت اللغة نعسك خفت توتيناتك كدانة تسفع أمون دامس قلنا إن حفتنا سابرينا thank you so much for your participation بزحات انتي يبلنا لو مثلكي دحر حجي سابريناتات كولدالنا لو ان زحبرة سبنا كدحنا انا زخلا سوبر هيروينز ان عنا مالتي دغانو دق انستيو سابريناتات نقلميت كغني لنا thank you سابرينا سهلة اوكي كبر حونا كدانة تسفع مرحبا كدانة تسفع اوكي مجمرة سلام نخل لخاتكن بتعمي دس دبل زرباء سمعت انيحه بتعمي ابقن ميخن كوينه تازلات النعقمي كبركت مساخاتكن مستافي بتعمي دس دبلن سلازي نابتا داليا دلخو قط مخاتيمو نيشتي موزيكا غير جمرة كيبزحخو لازم تسني لكم تسمعهم مني بتعمي مسكن يغني لي دقيمه اوكي دعان كوني زي تبلا انت نسخان انت نسا بدلا انت نيركم زي حوي بسلا كابت هرما كابت تسكن الله كابت سيطن كابت قتلا ود أدام انديخا يهد زي تبلا مسنمع انت أبيخم أي تسنانا نمو دعان كوني زحفتي زي تبلا عبل علتها الدن فقرن عبل علي أخون كاخم أراويت كتعنهن كم دمنيها كراس حيل كاخت هادن أنتان تاي بديلات كاتا مسكين عبل علي كندز خدشكن عديخا مذكر التي خاب كرسا مسبل كافتر تان عخاق الميخاس تعني لا تفكر حجيك الميخاخ تسطحها زس دمم سكيتر انتاي مستسمعك ديغا تتبدل حلنا خامس قرودو عمت قولاريت كاخ تقبل نلك خادي أدن ديا تزحزلت كاب محزل شنت خات ريقا صباقات أبيخا زبلت كا قرتخل زي إماني وازا نخت الزاروبو زس كاك حجي كاني نزسمع نزعزوبو نأفكاريتو نسبيتو قتيلو واخب بحال فساس حاويو نوش تخازب بلا كا القال تبلو يتشنك كا تسئنا اللوز بحال قال نابي كيدكا مبال فقري نابي كيدكا مبال معري نابي كيدكا مبال فنجح مسنقلي نزي رسيئكا نسخاريخا ولاس اتسيطان اكي نابي كيدكا تمبال حقفقف نابي كيدكا اتشويتا طبعا تنكفكف نابي كيدكا عبتقولنا مبال عتفصف نزي تحرم كاس نفتاويتكا تنفاسخ تكلف عتا اتوو بيتكا ديخان سبيتخان زي بلو كسان حكايو منفس بيتكا تداهلو عتا اتوو بيتكا فقرخان تحفتخان زي بلو ياو كبلكايو غزخا زحيلو عقلخا خصبكايو تشكانخا نستوعيلو انت نسخا بديلا انت تصنيحكم زي حوي بسلا كابت هرما خبت تشكنلا كابت سيطن كابت قتلا
ود عدام اندخا عجوخي زي تبلا مسممع انت أبيخم أي تسنانا نمو زحفتي دحان كوني زي تبلا مسممع انت أبيخم أي تسنانا نمو دحان كوني زحفتي زي تبلا كبرين الديتات كدان تسفع يغني لي